سری سلامتو ہم تو جنا رہے حیدری تو جنا رہا حیدری تری جنا رہا حیدری چوتھا نارا حیدری پنجم نارا پرند نسب لکھ نارا یا حیدری علی او پیرے نبی دا ویرے علی قرآن علی تفسیر علی او پیر سریو میں بسم اللہ کرا علی تفسیر علی او پیر اب جا بولو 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 علی لال کلندر علی قرآن علی تفسیر علی جیا کوئی نہیں گل تحریر علی دنیا دے او سلامی بات ہے علی کل ساڈی کدا نہیں مانی او جیندی راہ میں علی دی چوڑی تو سری ہو جی میں بسم اللہ کراں سلامت رہو علی کل ساڈی کدا نہیں موڑی او جیندی راہ میں علی دی اچھا بولو او جیندی راہ میں علی دی میں بسم اللہ کراں علی کل ساڈی کدا نہیں موڑی او جیندی راہ میں علی دی جوڑی علی دی جوڑی دیے تاثیر او پل وچ دے دے بدل تقدیر